eedadeedu waxay u xiran tahay daahir sheekh axmed oo ah sheekh shariif sheekh axmed madaxweynihii hore tf g da kumeel gaarka dowladdii kumeel gaarka ee walaalkiisa sababo oo waxayna ugu xiran tahay sharci dara ah dartana ma idin tilmaama ani baa la idili doon aakhir meelaha meelaha la idili والله لا حبسي والله تطد والله بلا انا اني تعبسي اني بارحص بدار ارنور ده خف عيد قاس ملا حبش حر بيسري دي بدي سرعة بفاد صومالا دائما هذا الله عندي ربنا انت تعايق هذه سنان توسع مريم توسع مريم توسع عينه ميفا انتين بسم الله سلام الله عليكم ورحمته وبركاته أصحاب شرف ترى qiimiga badan qayaha badan waa mar kaliya muqaal cusub bartan aad iga dheeganeysaana waa bartiini waa bartani oo bartan ku jignay wala ka amiliyo bro aad iyo aad muhiim tahay ku soo dhawaada meel la idin ka jecel yahay walaalaha qalbiga si share garee barnaamijka asxaabta la wadaaga channelka subscribe ino saara saliga nabiga kaleey salaam salaam hilmaaminina waqti la hada idin tahayna soo tukada like to meel dheer bin gaarsiinaysa like ta naga hilmaamin kulba waad daawanaysa like ta saar ha magaran sahabreere way yahay waa barnaamijyadii aad iga barateen dhowr arrimood oo kala duwan. Horeya, single mother-ow. Gabdhaha single mother-ada iyo nimanka single mama. Ana, single father. Ha, idinkana taladana way idin anfacaysaa. Gabadhan waxay u soo rarigatay inay u sheegto ragga iyo dumarka danaysan. Xaqiiqada dhabta ah weeye waxaas. Kaftan maaha. Gabadhi muna ahayd oo ahayd xildhibaanada Soomaaliyeed. شيخ شريف بي أحرنتها ولالكي لا بس سنة أنكو جورسي ذي أحرنتها طلو وحص عنكرة أو عقل بني آدم كو أقول لي هاي والدولة دن أي ما قالنا ساي ده معناها أي أحرنكرة قفل سال الله أحرنكرة لا غنى آم موسيكرة عقل متى عقل دن إلا هذا أنا جتاسي وإمري لا الله وإمري ويدي waa dhici kartaa qof qof inuu xirto power iyo awood iyo u sheegto systemka dawliga ah oo maanta jira maanta jira marka loo eego waa wax dhici kara laakiin sababta xataa loo hadli waayo dadkoodu u hadli waayeen gabadhan oo sida wiilkan oo kale ay u hadli waayeen maxaa jira maxaa qaldan haddiiba way dhici kartaa in gabar dulmi loo xirtay ma inkiri karno سيستم كمان تجرا عدالة دي مجرد حق هذا الأبطاء واحد أركيسا الشرع درد بان واحد أركاي حافظ مقالة دا مغدشة كم إذا أو أي نا دمر أويان يعني. أدبي أويان حافظ الأركين اللي إني أهد مسوي ذجر لما دا مدبي ذجر بايد ما جعل معنا وحيك أويان عرورتي إني كجران با أم لاينين لا أنا وكم مغان عرورتي با قريه لدمي قريه لدمي داد إني كجران يوايا لا لغايا با bay lahayn marka waa dawlad iska nooc ah ku saleysan oo qofka markii meel laga duminayo xataa in wax loo diyaariyo iyo xoogaa maana ilaa waa la og yahay systemka dadka aan ogeyn baa wax fahansiinaya markii Muqdisho dagaal ka dhacay kadib ummada badan baa yimi waxaa jira oposibo meel loo yaqaan dhul waxaa jira badan oo dawladdii Soomaaliya lahayd oo dadku degeen oo guryo caadi ah ka dhisteen qaarkood filooyin baa ka jeexan dadkii inay leeyihiin bay isu qaateen waa iska degeen dawladda leh dhulkii noocaas ahaa qaar baa dawladdii xasan sheekh oo hore dhulka la sintay iyo dawladdii ka horreeyay macal farmaajo ku ta qaar baa dhulka la simay laakiin guryihii waxaan arkay iyadoo la eedeynayo dan wadaagaha miyahay lagu eedeynayo ninkii la oran jiray dhulkii waxa degay oo hadda filooyin waaweyn uga dhisan yihiin dadba shacab baa laga qaaday waxay dib uga dhisan yihiin jawaari oo kale way uga dhisan yihiin kuwa waa kuwii dhinacan ailborka agtiisa xigay oo dalahaa sodon jir sodon milyan haysta iyo xasan sheekh maxamuud iyo rag badan baa guriga ka dhistay marka waa jirtaa in noocaas oo kalena loo burburiyo oo guryaha loo qaato way jirtaa laakiin hadda dowladda waa iska dowlad tamar yaro waxyaaba badanna ku hoos jiraan iyadiyoo tamar yar bay dadka sii tamar yar iyaduna sii gumaada qaarkood mararka qaarkood waa dhacda wax la inkiri kara maaha gabadhaan marka bal iyadana ninkaana ila daawada wuxuu ka hadlaya
تبعنا لفتك يا دنا لبذا ببل إلى دعوة إيدري إذا وحي وحرنت هاي داهر شيخ أحمد أو أه شيخ شريف شيخ أحمد من حويني يهوري تي إف جي دكم الجارك دول دكم الجارك ولا الكيسة إن السبب أو وحين وحرنت هاي شرع الدرقة إن منصر ومدى الصوماليات إن على بذا وقت فرصة دار إسيسيد نوركم حسن تاي صوت وحرنت هاي نوا وح إن لياب له قفل بهدي وأرنكا وجادنا يعني أي سؤال إسكوي ديني دوني دو حلو أركاني ملا قف وراك سنة قف حنكو قلنا قناة قف حن بقى قف وراك سنة كو قلنا قناة قيل انت هو الدينين وحا ددا اسكو كاني بل وحا شرحات نغسي سا ايو ويل شيخ شريف ولا الكيس سا خد هذا الكود كتيبا وحا اسكو ما جا انت انا اوغلين وحان ربا بل ان شرحات نغسي سيد ددا يدو وقف سيدا محي هي ددا معناه ان ادد اذا مونو ابراهيم ابيكر وحي هاد باك جراوند كيدي حلبان كترسن دبلده فيدرالك الصوماليا ان تونكي بشي اكتوبر لابد يكون اي افرتي ilaa 2016 xiradii MNL dureed dadkii la geeyay galbeedka Kenya hadaan qaldaneen dal galbeedka Kenya inay tahay oo gudoomiyaha ka ahaa Ali Jomongala kadibna loo soo guuray bariga Kenya Embagati oo gudoomiyahan ka ahaa mar labaad lagu bedelay ambassador Batul Kipligat waa 2004 ki ay ahayd ilaa 2016 Abdullahi Yusuf dadkii wax ka soo doortay ay ka mid ahayd siyaasad muddo ay ku soo jirtay kadib Muqdisho markii dawladdi ku meel gaarka markii laga baxay 2012 xilibaan ay sii ahayd 16 xilibaan bay ahayd kadibna Xasan Sheekh Maxamuud ayaa yimid teeramkii hore waa xiligi ku meel gaarka laga baxay team markii farmaajo soo gali rabay meesha umba ay xilibaanimada ku soo noqon marna waxay soo noqotay saddex mar wasiir ku xigeen laba jeer wasiir ku xigeenka waxay soo noqotay wasaaradda shaqada iyo shaqaalaha ay soo noqotay ay Khadija Diire markii xigeenkeeda ahayd marna wasiir ku xigeenka ay soo noqotay markii inta habeenka arimaha qoyska ay soo noqotay marra laba saddex mar markii laba jeer oo wasiirka xigeenka shaqada iyo shaqaalaha ee wasiirka xigeenka habeenka arimaha qoyska ay soo noqotay inta kadib waxay isguursadeen marka nin la yiraahdo Sharif Maxmed Maxmuud Sharif Maxmed Maxmuud Sharif Dheere oo Sheikh Sharif Adeer oo ah Sheikh Sharif ayaa Adeer ah ee daahir kan haddartan ididiida shaqada darada ku xirta ayaa Adeer ah ninkii awlaad bay u dhashay way kala dhamaadeen markay kala dhamaadeen kadib muddo kadib marka waxa la soo ayada marka la soo xiriiray ama xiriir u soo bandhigtay Daahir Sheekh Axmed Daahir Sheekh Axmed wuxuu yiri waan isguursaneena guur baan ka damacsanahay waxay tiri aniga guur uma soo socdo dayarnu ma ahay Daahiro xishmad baan la kala taalan dhaxdeen yani wallahi ma baasha kharij mood oo qodada ay ku tiraahay wuxuu leeyahay ilma fiicay waastaan PlayStation araba fiir aan bafama araba oo tudaa asa weedina ninteediyo he aan cunu daaneeyta dhalashadiisa dhalashada ma dhawayaa ma hada dhimada qallaab bil istaxbila tan min cunu murto si sheedan way ilma yurub jood wax arteen maano way si sheetan dhalashadooda ma faahda wiilteeda dhalashadiisa bil aad dhimana hada wuxuu raba dhaw oo dah wuxuu raba dhaw oo dah wa anida hada no sawad abis as abis bahra idril maalt li daadi lacala aan dhawaa feeri waan ba wiilkan yeti aan wuxuu u baahan yahay PlayStation wuxuu tulay imtixaan quraanta mixifdinaayo qeylo raadina feeriya quraanta mixifdinaayo wax ma barahaayo ilmaha PlayStation ciyaaraan san waaye tan waaye may PlayStation ma loo dadaayo waxaa loo dadaa amba mobile loo dadaa adiga cunada wuxuu san rabin alu qasba cunadi wuxuu san asi dalban alu qasba alle waxaas loo sameeynaa allah cunada wixii oo niyeeste ma helaayo ma fahantay wax tala loo teenay ma fahantay cunadaas qalbiga soo noqona qalbiisa soo noqona qalbiisa ma fiicnaanaa ma faahante ma tu faraxsana waxa u teenta dhan waxaan u sameeyneysaa dhan mobile-ta waxa u tumta faraxsana bartay asi wuxuu dalbada ma hada seenin adina ma ta ahan waa ma marsiinay taata quraanta ilaaba iyo loo ilaaba marsiinay taata ma faahante lacagtan jinaacada waxa rabta inaad qaado oo aad deesid maxaa la dhahay eeshaad Soomaali arfa inaad durut u dhistid ambaytala duriyaan soo dhiseena inta dhan fiirshaya nimanta afrid nimanta yurub jado waxa u badan yihiin duriyaan soo dhiseena lacagtaana noo arur taqara qabiya naad sanbaco qabiya lacagtaana noo arur inta bax oo lacati qaadiyo oo dabar yiriiso soo aroosa abaa oo tumishan sanad tumi lixsana jirto Soomaali soo aroosa ninta aad durut u soo dhiso durut la tu dhisoya
حتى عنود يعني وح جاتد في رياض سمر تجاتد هل جاتد لو دلا وفين ترى فين ترى على مود وقت تخويه هل جاتد لو دلا أم سم وقت أو هستي وحلو دلا هل جاتد لو دلا صدق علم لا قبنا صدق حد علم لا وحلو دلا صدق أفر جاتد لو دلا أفر علم لا قبنا أفر تود أفر جاتد لو دلا أفر تز جاتد لو ديا عنود جاتد جاتد وطب دشت ما يستا يا ما يسوي وحلا جاتد سمر سمر تدا بحتى أصيقاته سند المادرة طول الشباب جاتديس اسمي قانان رتيس اسمي قانان الى دوت الريحي نعنا سنتر مارت لحد ميل مدتان مدتان لحد ميل المهو ذا وحان فضاها بلي حد وحوشي ذا صبح وابحي قدوني وقتيني وحاسان ربا هاي هوي دعوة صوت جدب هوي ابا ما استون حرير اصحابي الهي تعب صدق هوي ابا ما استون حريس اه استون حريس ما هوي ذا انتالي اولا قبو ما أها إني وحدي دنتها ما أها ولا ليالو وهايو مفهوم إيه ويسن هيسن على الحمى ما شاء الله جوتا عبدي هذا الحرو إيه سن وهري كرين مفهوم تي أذن أنجنا عدي ويديه وسا مفهوم تي ويديه إنت رقبا عن ويديه سو أتأسس أو أتأسس ما أرد إسلا هذا سد المهام سد إستلا هذا إيه هدول هالمرة قرحي مفهوم تي هالمرة إنت قرح ذو يا إيه أرد تي كأرد دان خد هاي أو حان خد هاي دب دم بحطه إساس وسوفيرينين مفهوم تي ساس أرد سند المادرة النقضان تبدأ قار سند المادرة ساس النقضان مفهوم ده قارنا العادي النقضان اسمه صارنا مرتا تبدأ سند المادرة يا لو وذا جفين أصحابه يا لو وذا جفين مفهوم ده مذوعتاس أو سند المادرة وحيد ده أنت نمت قبطان وعاد مروي أنت تهين وحتست برتا والله أنا ولا قبل ليس برتاني أنا ولا قبل ليس قات مفهوم ده وحاطوا الشلل تيذا المئهن نمت العتيس إيد باورتها وحدا أنا ولا إيجاد فهند ترتيب أنا أفرني أنا هردا يا خات أنا هردا يا ليس دقات مفاد برتي أنا تاو حاودا إنه سميل ديارين مفاد نسومال اللي معنا ميل من دياري مفاد دميس إن مرتي سألونه باورتها دور إردي سطويا لا جي باورت مو دوبة باورتها مو دوبة هذا داس فرتين وما يموت باورتها ضاطو قرنة مو دوبة تري فتقات نو حتى قالت ترتين داس قبتين نين باورته مره ما يا وقت مرت دا تربن وين انت باور تربن هذا مرت الوفره فيري وحيا با حتى المال اللي صدقت تمتها صافتو افر الموضوع يا ستا فيري او ير ير تادر سنه سنه او دحيسيس فهمت اما لما ما سنه تلوين وحال ترينا على الرعد ايشد اباتي خبره تي خبره مت فضنوت وجرا فدنا واتقاني ما تباورت المال وضع متوجرة هن طالع يستوش هذا صعبه مدنا واسعها ما في عن توا يريها وتعسو هالسنة تيريها هل دي عرفتنا أخوك بطي هل دي عنا تياك أخوك بطي مانو سي أصاري مرتها ساس ما دي والرفات باورت تفدنا مرتها قايس اللي بولو ساس لو قادور بيا مانو الله سعره ربا ترينت اللي سعره تيت اللي دو تعرف ترينت هاوز دلا تورم تورم قفت وصوبت بعد اسمات قفت عدي توبت بعد مونا اللي اتدي ساوي حالي عن اذا محربا انا تلي دي النول هذا والله وعى وحاله صاحب دور الرادسو حتى عصي ما بلا هل يسد بقرون تيسي وسقد يسعيو ما حاد قد ليه ما بلا هل يسد باسي ما بلا يسد بساني وبحي ما ليس بحاورت بارا دوسات عجيبية نما تفا الله قد ليه يا والله نما تس او جو ذا ميها حدا إذا بحتنا وقد ليه مفهمت تامو دورو أنا تقرى هذي بحوتو لها مفهمت أسا دورو تقرى الموتى بحوتو لها مرت محاطو أرتبا هي إتا قديس او حول تور له او طوم ملايه هوي مفهمت حول تور له او طوم ملايه هوي أليس انتقاط أصوري حول طور لطوم ملايو أهدنا بحاتمون تالي تذي ماشي أو حاتذي سادي لذا حطمو وحالي أنا دوري أنا متقرني ننتي أنا يبتني وانا عاي مفانتي دوري هالي السيادة أصا انت لو علي دورنا المين هذا جوداني تبح على ده قرع دي تر أطنع دي تر أطنع لا ما حساس إيش حدا إسبتلا حدا الماسانة يلا وطعاوية حتى يلنا باي بنتي سرتي مرتور محوص ميواي حدا طع مرتور محوص ميواي مرتور محوص ميواي انت إسقبتين قوات نولوشي سحن تجرت محوص ميواي إيشاد أبو أفرت لما جودة يا هار أر نوردي
هار ار يوروب مفهمت نوروي تليما هار ار يوروب مفهمت اسفاريو فيلان جرب ملك ما شارت ادون تجود يوكي ما شارت جود ما شان حر ويا اخي ودن حر مفهمت ودن اي نادها اي والله اي باورت لين مفهمت ها يقد ميسن ابا والله يقد ميسن فرح هذول في عيها وفي عنتها فيري هاي ذا إأبها إن الماء وذا إلى شدان بقول تيب بقول هذا وفي عنتها لكن أبايو الماء عاد مستحيل تعرض على وعم يسوا الماء أو حانتو لا أذي عاد أذا يورب جوت اللهم لا إن عاد تيم ما تم حل ده إيش تسرعي تسرعي هذا قالوا بارت بذا ماش بارت يا على هذا أمي يشان يا أو إنا باديتي إما تلضون ملايا أضو يورب جوتت أبا إلما سيت إنا تلاهي ستم طفع نو وفيرسو إلما مرتي هوي تريد هستو إمرتي آبي هوي استو إسلاه استا والله استو غروح معها استو غروح معها صابت استو غروح يانا إدي شينا استو دلال معها استو لبس معها استو ميل ممران إلما هوي آبي استو إلما هوي تريد هستو والله استو ميل ممران صابتو آبا جن عد لعد كان جن عد ميلو أوذ لما يقاني وحلو عروريا يا وحلة وأروريا وراي عند ده لشيء سال ديارة وحط له بلاي ستيشن الربع فيريا ده لشيء سال جودة معنا بلاي ستيشن الربع أساوي ديني وحلة عند بلاي تزديت سنو جرا تبصو خاط أم بتضبط سنو جرا هاي الماء في عيه فيريا الماء صدع وقطة وقطة الماء إني في عينهن لبضع أبي أبي هاي إني توريان فهمت عفي عم هدي له روا إمرت سند المادرة سنت المادر تهورت أيضا ما إذن شيد وحير سنت المادر ما توحير إذن تدا شيد أصعبه سنت المادر تا هورت أنا تدان سنت المادر نهاي سنت المادر ربضنا أنا عيبين رمال رامس بين سنت المادر ربضنا مارته أنا عيبين ما هنا أنت برتلع عيها يا معها لكن بني آدم تستمد معها سنت المادر هذا قربة في عن قراحه ما ينو مفهمت إن سنت المادر هذا بالمثل هذا النرويج وذوت كله قار وحيو عروسان لا عليه وعروسان أفران إنت لا عادي أفران ما فهمت صوبتها سندل مادر تو إن مرتا سندل مادر تها إيه مرتا اللي ذو قبو استوسيب ميهد أي موريانت إنا ديرت سلو استوسيب ما استو لعب ميهد مرتا علين مور تهاي إيه مرتا علين مور إهين استوميد ميهد وهدا حدا شقين إيسو سندل مادر بدنو شقين إنا يجرو ما فهمت ودرو استجودو ولعات علين مور تستقاضو مرتا لعاتي علين مور تسدح سنواي هاي دي شيدا حرام عطي إيه تابنا سدح سنواي سدح سن هدا يدم ماتو قفتاس إن لعط ويتنا ما تبانه ويتوقع سبنتا ويتوقع سبنتا إني عل رشة ورتين مخلصين هدي عل رشة لعط يدو سعنه عل داس ثلاثة وقاعدنا يم فانتي ساسة أولى لنورتو تبدينا قارتود قارنا سند المادر إلهي ودوره يم فانتي صابتو إن وحي قبتي أب أنا عاونينين فيري إسبتالت أيدات هذا فير شيء المهي بان هذا أيدات هذا اشتالت الماء ايذا دينيسو ان بلميهي ايذا تهادن وحوال با هندا سدوا با وحوال با ايذا او تهادن ننهو قبايا وحي توفكر يا مرتا والالي نلوشا سيدانا سيدانا دانتو مفهانتي نلوشا سيدانا سيدانا دانتو صوبتو عداب الرفادي سيدا بايالو انتو ما دايشان نمانتا ايت نفتي دو دمارتي وحي اماليان ان ناتيان اي تبرتي مرتا اي تيمد ودن تيوت كلا نوروي مرتي إمات إني تبرتي لاتي معها ناتن معها أدون معها مفهمتي سوماليا أدون كوهن مفهمتي لاتي نوروي مايا صوبتوا فيري ما أنت دوني تام تفرو نلول أهله نلول أهله تيس أد أدي مرتا إسقبتين أتون ولد متهر سري سهله مفهمتي الماء سوما ليس أنت اللي قاعدنا بس أبا ليس أنت باور تصاحب أنت أنا طهران أنت وتقبو يا أدو ماشي أوجرتو ليس انت قادنا وعباي مفهمتي ليس انت قادنا يسا دع وحانكو ده هاي ان وحبر وحنبرو وحبرتي ليس انت قاطي نو مورا فارح ابسلود مايا مايا هدو حيني هاي بعدي سبنان ده مسجد ماي هذا بستيمي سيس والي دي ده بانا بستيمي ساونا تورن حاسي نويس انا ماكو بس انا مفدورا ريكار ما حاسي هذا ما هذا ما عروسيس هذا انا جعلا طوامي هذه مخلوري جعلاو جعلاو هاي ديدي أبا وحود أنا بستي مساء أنا أروساي هاي أرتي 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 يا تامرد ناي محمد ناي ناي تامرد ماي هدو ذي فعلي لي يعني هدو على إدارة أصوي ريسة لا تدرباي واي نينتو آن لواي
في استالسي ها يا استالسي ودا وارت دونا ودا ان شاء الله تن عاصم محمود عاصم والو اخرين انت وا نين وا نين ديار سن وا دين عطست ديار سن ناتي اروستني نهش ويدي سامريله فاد هبنت مرتو صيحه قرا عمل ديال لو اخريا صبحي سو انت باورتو ودا بارتنا سو على استويديا من فاد بحرب استويديا من فاد مع داوينة تساميلي محمد داوينة تساميلي محمد داوينة تساميلي محمد داوينة تساميلي أسيطا أنا أعلم تبحوه دهي ناتا ديس عدي ورطي هذا مغلي وافرونا ورطي هذا ديس يالي ناتا صعب نظفرون طويل مفاند عطاش خرح له عطاش خرح له أمانا مرتي تنت الأجر أو أتي هذا عطاش تنت أصاب حد مرتي بلاجات سيدة برحمة تنتو لو حيري هذا بسوا إذا أرتي عطاش العالمية ما أنا يتن محاوى إن شاء الله تعالى وحال ذا لذا نات أهر يسوء أروس إن شاء الله تعالى ويلتي ذا مفرأة صابت أفيري ويلتي ذا ويلش ديريا إذن شيء ذا وفانا وفانا يا أرتم أولاف مفانا يا رواي مدى تورت نوروي تودشة نوروي تودلي أن شرع ذا نوروي سفع يقانا والأفرنا ذا أروسا مفانت حالنا ذو أروسا على تاسنات مرتو أروسا وحاوى وطبعا ما يصنع يا مفهمت برصافة جعله وطبعا روسا مرفور مفهمت جعله وطبعا روسا مثل بعض هويدي صنوا أقلية مفهمت أو هاي سنت المادرة صوت روسي صافة حالتنا ولا سعيا مفهمت الميسة ما تري ذا يا أبلان سيدو عصي أبلان ونقضي يا الميسة أبلان ونقرأيا إن شاء الله يا منو منو الميسة ترصنع أسا نفتو أطلي ذا مفانتي إن شاء الله تعالى أبو صومالي من نقونا أبو صومالي سيدي لما لو دلو يغانا مفانتي لا تقوم دي نرويجي واي أبو صومالي ما تلي ذاي أبو نرويجي أنت لي ذا عندي مفانتي ما أه إنو إنان لقانت نروي أنتو أبا بنا ما أه اللاتين إنا على شرع لقانت قادنا اللاتي شرعي شرعي ذو ذا مبرا مفانتي شرعي ذا نروي مبرا من ما أه ما أنت داها سوى بدشي درو ذو صوت دلي حاجة دفي عن يا ومستقبل في عن تاله ترد الصوت اللي وأردي واو ما أنت ده سو بدلش مع أنت ذي ذي ووري واتو شو شمية تسوى في عينه وأدرع استبدل شو واتو أردي واي ما أنت درع ما أنت طلع حرمته تسوى في عينه تسوى ترو بدشة ما فهمت وحور بسيئة تسوى تلا ما فهمت لا تنين أنا وحبه جيدين لا هذا اللي هو إيه ماشى عشرة وين والله حطها فارح لو جفوا يا صاحبي هذا فارح ما طرت فارح فيه ولا يدري على عني ما قام مفتح بعيدة هذا وينات سؤالة ودينا استمعت بيلتي سؤالة ودينا محمد هذا وينات ونات أرسطو تعال هرت تعال سال سؤالة ودينا بس إذا جواب هذا وينات هذا وينات ونات أرسطو يا ناتا أرسطو هاي سيف عمول رقم يسدو حسبت مسيرة يسدو هاي يا سبت مسيني سيدي yes or no okay براو عليك okay ولا ويتي and the board is where respect my واسبت رينا سما half or half العط شو درسني سيمانو half أيده half أيده my هي عاد ما ودني بس خير خير half half مجرتو يروح أنا بحاير تعال دخس يا طوطة بيحي هو معناه إيه أرد استعير مرت لا من الجودي كليت من الجودة أي واحد أنا أوض بحنا وده ويل تيد ويل ساسة هذا بات على صغيره وراحينا كذا هيدي وحفي على أشاد وحنا أنا يبرن نيور مرت ويناتنا حتى دام تصير برا دور مبرة حتى دام تبرن حد دور مبرة أشاد إن نات مستينتا دور مبرة تيور تيور ما تورسه ما صار تورسه ده واقع ما قصنا الوارس أنا روي حتى الأورا دا دارت استعرص نعدا نعط نور نور بصري دواري فوش بسكولة اي مرتع جامعة دا ميسا عروسي اتي انا نعي مريا بشوة اتي ناد صومالي جوتو ما عروسي مسو حعروسي ناد نوري جوتو صومالي ما تسو عروسي مسو نوري ادي محاسلية هذا نوري جوتو ما عروسي ودبلا هرتا مسي ناد صومالي ادي دبرا تسو عروسي انت تيني هذي بستمسو بسكالسي هيا ما هذا بستمسو تعرفي إيك هذا إيه مرت وينات أبستمسنا ما أنا هذا تقول صومالي تسأروسي مديلي
هذا هو الصومال كنتي أنت وصوت رونا تبرس هذا الله فر هذا دقن هذا بقى هذا هي دقن هاد ما هني ننتان أنت وصل تفرن تهر أو أنقطع ما فهمت أنت وصل تفرن تهر أو وحوت سي إن محل ده إشارة إشاروين بدل أو تسي ننتان أتفهم ترتو إنه تقول معي ما فهمت إشاروين تي أذين ده وحات هاتي ره جعلت أقبط ما فهمت صافت أجعلت أقبط وحوت هاي مد إن دلا مد إن دلا وها ما فهمت مرت أباي إن ده تلقات إن ده تلفرة تبدو إن ده تلفرة وعرور صدا ما فهمت فير وحسيني سين أيام حسيني سين أنت أنت قصير يوحنا مرسات قد أود ديارس أوش الشيش أدون لن أوش الشيش أود ديارس أدرع يسحر يا درع سوق بتاعنا أنت أدا درع سب صاد وتع سحر يا أوجي أدا درع عادي شت ما تقولها يا أرض حرت صلي ما تصوم عليه من هداها سو بدي شم طلعها أوفير صلا هدا توني أنت يا أوفير سنوسو ده سو بدل أباي ما أنت عود ري ده سو بدل دو عصرية تبدل فارح صومالي انتي مادو قرحطو له اي ما انت دهمنت يا بدشي واو دور ده واحد تلاتة نتيا دو عطا عصريته وانا ده بدشي حطو له ما بوجيه دي بي لعلا تاقى ساروس ما لعطا سمال لذي الماضي ما لذي يوي ولا لعلا تاقى ساروس لعلا تاقى ساري سماري وما جديو نتان نات تلا وجيه دي ايو نات فير نادو نقبن فير حدي مصر تازو بدشو وديه ما انت واحد تلاتة يونها فير نات وقبن وايا أو جيت وأرتو عليا أي ما أنت بصار جا شلاي مد برودة وذاتي ما أنت بصار جالا وذاتي نعات السلامات بصارت يا جالا ولو جو دروز دال هبدلي محو أرتي وعيشات محو أرتي وعي ما أرتي عايو برتي عذاب تقن إيه ما فهمتي حال مرة دو أرتي وعي والله مرة بعدها صوت جدني ده ما فهمتي لا عتاد ده تصوت جدني أبا ميل ده ده ما لم تلو صو عروسي هحرنا ده مين ما قالوا سنتبدو ما لم تني لا عروسه ده هني لحر أو أسيد عمتي سو لحري مرتو حسينة ده ما تأسى حري موتة فرح صومالي وعوضنا غانا أنا تدن ده هسيت أو طول حري هحرنا ده هيا أبا أسيد صباح بيت استو صباح استو مرتو صادرة ده اللي حرن حياتنا دوتنا كان ها العدل وصاب الدلو خمسة ناس خبتين موتة بالمتر ده يعني ولي حرن أسا أنت يا أبا صوجرة أسا صوجرة ده منتع أصلا أنت صاجرة وحرة مرلباد وحرة أنطرة حاود هم بدلوا إذا دلأ حاو نر بدلوا بجامعين أسو جذي يصير سوق بتعرى هذا يصير دروع أسو جذي يصير أدون أسو ورقرت أنت حدا هذا أنا باي وحقدر دريتو إن المات يقع جودان مو ذو يستغر إنه سام بلو أرتاي حد يلو أرتفيري متبني أنا اللي قبو على سن قات ما فهمتي وحاطوا الشلل تيدال مهن أنت العتيس إيه باورت وحدن أنا والله إجازة فهمت ترتيب أنا أفرني أنا هردا ينقطع أنا هردا يا ليس دقات مفهوم برتين أنت أو حاوضة إنه سميل ديارين مفهوم إنه سمال لما أنا ميل من دياره مفهوم دميس أنا مرتين سألونه باورتا دور إردي سطويا لا جي باورت مو دوبة باورتا مو دوبة هذا داس فرتين وما يموت باورتا الله تقرنه مو دوبة تري مفتقاتنا وحتى قالت ترتين داس خبتين نيم باورته مره ما يا اعتبرت ده تربن وين انت باور اعتربن هذا مرت الوفره فيري وحيا حتى المال صدقه تيتمتها صافتو افر الموضوع يا ستافيريا او ير ير تادر سنه سنه او دحيسيس فهمت اما لما ما سنه تلوين وحال ترينا على الرعد ايشات اباتي خبره تي خبره مت فضنوت وجرا فضنوا تقانيمات باورت المال ولا مت وجرا انت ليش تشهد صعبه مت نواصعها ما في انت وايريها او تاسو هل سنه تيريها هل تعرفنا كوكبتي هل تعرفنا كوكبتي مانو سيوساري مرتا ساس ماري ورفات باورت تفنى مرتا قاس لبورو ساس لو قادور بيا مانو والله سارو ربا ترينت اللي سارو تيتلا دو تعرف ترينت هاوزدرا تورن تورن قفت وصوبت بادي سمات قفت عدي توبت بادي سابولي استوعي تورن حولي ناتان قيرم الزول واي قيرم الزول واي ولا ما فهمتي باورت مرة نوحت مقاذنا هاي تقاذن هواية الله ضحو حيوب صدي الماء نا ليس انتقاذو هذا ليس انت الماء هذا طول حيره ما حدا دور ارديس طول على ترى الموتى ارتعون دي هذا ميا برف موتى ارتعون دي هذا ميا برف تاع ما ارتعي تاع دعدي ما ترى انت ما دردرا الى بس ترفاتي سم ارتيس فير واقول لبست عنو دي هذا اقول لبسن عاد بحاوض روبا اما قويه اصلا لا قويه ما حدا
مرت بعد أودلني هذا أودل الناس بعد حتى وطأ قوية عند موده وجد ما لا وطأ قوية لا تور إرتيس وطير أما دراسة بعرض كون جرواز إن ما هذا طول دارتنا ما يدين تل ماما أنا ما لي دين الدور آخر ما لا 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 يدين والله أنا حبسي والله تطط والله بلا إن أنا تعبسي إن بارحص بعدار أرنور ده خف عد قاس ملا حبس حر ديسري دي بديسر عايم بعد صو ما لا دائم هذا الله عند ربنا أنت تطلع عايم قاعدين سنة تصع مريم تصع أنا مرة تصع إيه مين فانتين استبر بري أبا ليس أنت يا أخري أبو عوض بري يا أخري ده بردم بي أخري ده سادم بي أخري ده سا سا ما عطنا دطو أخري يوم طب ماشي أنا إذا عشت شلون هذا روحاني أنا دعشت طو إسود البداية ساسة طو أخري ترتيب ترتيب أو حنطو إتعانتها طو مرة إتعانتها قوسم ما أنت قاد استصادع بردن بقاد لحب غلط روا استصادع حد أنا قاد استصادع لو قد ما برمان هذه سفعة ما استصادع مرض ما استصوق هذا والله بابا صوق هذا كعب صرم فانت لو صوق قاد إتعانتها استولت استصقر ما فانت حقو شيدنا حتى توني لابو قلواتي ماذي هل تسع توني لابو قلوة مثلا هذا ساعة توني لابو قلوة نتانج على السيد أبو السي وطبر يا نادا دف أخير مدا إذا شيء ذا صار تسرى سنة إذا شيء ذا هبلاي نادا أسي أقوني ويا نادا يقال مرة نادا أقونين يا نادا بدل ديارس مدا عيدو ذا وهذه لا بينن وأسي أقونين ديارس الله أبو فرحي ما عرفتنا ها دبرت فرحي الله صاحب بدلنا أو يسوى هذا ما مرتك عارف حاسم إذا طلاف مبين صاق بس ها أبا فرحي مفعت أبا ليش أنت ما صاق هذا أمبلي أمبلي والله إن شاء الله وصاق هذا الدور أنا هنا أسوي جوا حضر فرحي ما تطمق له هذا لا بلت بعدنا الله حاو ليش أنت ما صاق هذا الله أبا ما أمبلي أبا مع إن شاء الله أنا ما صاق هذا حاجة كذا إذا يجوا ده أنا حبيت إذا ما ليش إن أنت لعدت يا على هذا مرت يدي مستو على هذا دبرتها فيري ننتهي اللي ما شاء الله سوق عليها اللي وحورها المها يتهدى يعمني المها برفت يقبوذي وتهدى دعنا ليس انت برا انت ده او ليس انت برا المي هذا باور انت قدو كوجيدو ان دتي انا كوجيدو انه دان شمد مدامسن هويديس باور كنتي انت وافيري هذا اساس وفضنا انه ده تمشن انه لا جيديس وريا سونقو وريا انت بعضي وريا بصرع وريا بدر وريا استولت هذا عندي وريا سعد الاستولت بلايت وسيق هذا على استرس يا تعبت موضو استرس يا تعبت ما فهمت ما انتر على العلي سجرتي وحصل ما جرتو تاقتل صص طابره تاقتل صص طابره هاي هاي مع سلامه هذا كلام معانو الى ان قدر يا اصحابي هذه مقوين انه دي هذا مقوين نا ليس انت قاطع حطت بلا ما انت ما انت تبلا ليس انت نقايتين ولا استاخريا انت عامرته ما تعالى ولا لا معانو طبر يلا ما اري اخر ده ما فهمت اتحانت لما راي او تيوريدا اي اخر ده ابو تعالى اخري سرسر انت انت واقف طاي انت تشمي تعال مع انت دي وطبر يا اخري ما فهمت توت حتى عدل انت انت داري سدوا مو توت انت حساب بوليس تبع عايده ورني حولي ناتاني غير مزول وا غير مزول وا ورها ما فهمت باورت مره نوحت ما قادنا هاي تقادن هوايه يلا ضح حيوب صدي الماء انا ليس انت قادو قاده ليس انت الماء هذا كل حرام ما عاد دور إرديس وطوي على ترى الموتى أرتى عنو دي هذا مايا برف موتى أرتى عنو دي هذا نايا مايا برف تا ما أرتى تا دعدي إما ترى انتا مدر درا إلا بس ترفاتي سما أرتى سيد فيري وقول بست عنو دي هذا قول بستن آد بحاوض روما إما دوا قوي أصلا لا قوي ما حابعة برت بعد أودلني هذا أودلس برت بعد حتى وطا قوي عنو دي مودو وجدو مالا وطا قوي لا تور إرديس وطوي على مدرسة بأرتك وجرواز إما هذا intaas ayaan ku soo gabagabeynayaa waxaan idin kaga tagayaa salaamu allah alaykum wa rahmatuhu wa barakatuh nabad galiyo iyo nabad diina iyo nool kulanteed warsan iyo waadsan